Temaşevanê heca, em bi bername dengê xeribiyê, em îro rojevekî taybet digirin dest. Ev rojev ku civaka me bi taybet li her çar parçe Kurdistan û Avrupa hemû jî agadarekî em de demekî awarte re derbas dibin. Bi taybet hêviya hemû gelê Kurd li hêviyekî kongrekî netewî û kombûnekî yekbûy bû. Lê mixabin ki di vê demê de û li aliyekî wekî vê derê dibin Roma Reş, Dewleta Türk, Sergelê Medatê û va teybet du salê davin ku kırbuna mezin dide destpêkirin ku bi pratikî di sûr cizîr û Sulopiye da û bi teybet li herêma Bakurê Kurdistanê da kırbunekî mezin da destpêkirin hemû civak divê xalê da bi kîn û bi tevkî û ku bi hêviyekî bû ku kongrekî netewî were avakirin û bersiva vê tiştî were dayin. Bi giştî civak bi vê curê lê mêze dikir ki mixabin divê destpêka serê vê mehê da ji alê rêxistinê ku xwe Kurd hesibînin ku weke aliyê rêxistina qedepê de ez bi ziman bikim û bi hevkariya AKP ku bi serkêşiya Brez Berzanî û Erdoğan ev tişta pêk hat ku demekî dirêje Hêzê Türk di nava başûr da ku ciyewahanin û bangê millet divê xalê de gelek cara hat kirin ki çima di nav xweliya me da û di nav xweliya ser bi xwe da çima hêzê dijmin di nav danin gerevanawerin derxistin rexmî wî ev nat guhdarî kirin û niha êrişî Şengalê hat kirin. Ku xanasor destpêkê da dan berxwe û şer derket kuştî çêbûn û şehîd çêbûn û xûn rijiyav û bi taybet dilê gelê Kurd vê gavê pir bixwîne û pir bihêrse divê xalê da li Ermenistanê jî civaka me ku saziyê li vê derê berpirsyarê civakê û li ser navê civakê ku bi taybet xeberdanê ku tên kirin tepkiyê milletin va mîvanê me hazir jî ku ew îro ku ez kanim bi nav bikim Serokê Kurdistan Komîte, Serokê Şêwa Kurdê Ermenistanê û endamê avakara meclisa Êzîdxanê û endamê Kurdistan Komîte û Şêwa Kurdê Ermenistan hemû hazirin ku ew gotinê xwe nirînê xwe bidin û ew li ser vê em îro guftego bikin. Ez bawer kim ew kêm û zêde ew were fam kirin. Ez destpêkê vekirina xeberdanê ez bi Brez ferman ra ez ew bikim. Divê xalê da ku hûn jî dişopînin û îro ve civîn jî çêkir. Ku tiştê ku dixewimin hûn kana hindikî ji me re destpêkê bidin nişan çi dibe çi nam hindikê ew bûn em pirsê xwe berdirêj bikin. Destpêke silam rez cbûne temeşvanın şehîde dawiye Şengalê serê de hemû şehîd birtînim bejna xat tewnim. Tabi rojeki wisa hem cil Ermenistanê hem civîn hem şopandin demeşinin gelê me rastî jî çawanî ziman hêviyekî kongreki netewî yekîtiye Kurd çêkirin ama maalesef îro hem li Şengalê, hem li Mahmurê, hem jî giştî derdorê Qendilê, gor deng û basê ku henin, şerekî rûrin. Tabi ev şer, di manekî bira kuştî û pêtir, şerekî qirêj ser hereketi azadî temeşandin. Ev şer rêya tirka temeşandin. Tirk buxa Kurd hemû hedef kirin, çerperçe Kurdistan. Pêşveçûna Şoreşê Rojava û em bênin bîna Federasyona Bakurê Rojava hedefkirina wan henin. Ama îro jî Siseyê Adarê vir da êrişekî ser gelê me Yezîdî Yezîdxane Şengalê temeşandin. Wiha jî ser gelê me ê Bakur giranî ser gerîla ser alana parastina rava ê gerîla ser teneberê me ê kampa Mahmurê jî bin zextekî ye. Ev zext millet Türkiye planaki tevger temeşandın, planaki berfira temeşandın. Barzani bu kadar navi plan edaya, navi tevger eye. Ev binan ha artık ev hezi çetenin, gurube çetenin.
همو به چته چه بیا غروب چته نه حرکت آزاد تفگر آزاد تفگر کو نجوا چته بنا همو شکلکی تروریزم اریش و پلان و او تفگره که ده مشنم برم بره گلمه اوش بونه باکورا سوریه جی بسایه و ترکیه ده ام بجن باکورا کردستان جی بین زخت و تنبون قرکرنکیه و شرکی بسا قرش سر گلمه تمشندن آنازی سر شنگالی و ایریشا سر بی اساسه تا بی تخوادن شنگال والا بکن شنگال قرکرنوان که هفته سی فرمان هفته سی بردان کرنویه سیاست اکوسان بارزانی ته ده یعنی بارزانی نه سروک چتت که جی خواه گرتیه بینا سروک اکی چته پشمرگستان ناوی روژاوه که ناوی پشمرگستی قرش تینن زمان حقیوان جیتنه یاسنده پشمرگنه تیمان اکی همو بارزانی نه بارزانی استینه جی اما این رو دست بارزانی گل اکی جیش امویجن چته غروب چته ترکمنن غروب کسونی در دور شنگال اوی قوخ شنگال قرکنن تدرجی خواده گرن میت ترکانن اسکر ترکانن و پویرا گریدای گلک انسان که شورش روژاوا روین بینا غروب انکسی غروب قنطر گریلا که برگل خواه قتلیان کرن هموش ریا ترکاو همو هاتن ایتیم کرن سر ناوی روش و پشمرگه روژاوا مل باشوقا کتنا ترکا و پردا او گروپ حاضر کنن که ایرش سر شنگال بمشن شنگال بحانه که شنگال نها گشتی ها ریخستنه که سر بخواه تفگره که ای خسر دمشنه گلمه ای یزدی لور خواه ریخستن کرنه مجلس خواه چه کرنه بینا هز پارستنه یا بشه جن چه کرنه سروی اساس خواهد پارسته نکیدنن نا دست بکی ایریش سروی چه و او ایریش پر مانه هست مانه کیوی هایی که کنم بیشن او غروب چتنن کرد سر کرده ایریش ناکه کرد سر هیزه که کرد کنم بیشن ایرو برقر کرنه که بر ظلم داشت خوارزگار کریه سروی ناچه ایریش یعنی اجبونه بیشه او ایهانت هایی که پر مزنه ایهانت لگل کردن کرن پیواجو کرد کوتی دا یه هیوی که کش بونه اساس نتوی و نتبون پیش بکبه و قنگره و بعد کنفرانس ها که چه با نها ایریش هایی پر چکتاری برای که قرش به غروب چته سر تفگر آزادی گشتی هیا سر گلمه شنگال گشتی هیا سر گلمه محمور زخته که نها تهمشاندن روش هایی که اوستن طبی افرش بینا کرد بینا کردستانه بینا هیز کرد تجارم قبول نکن برجی بسکنن ام خویه وی هیزی که بکارن بر وی قرش بون سیاست قرش بانگمش برزانی دیش وی سیاست خطر سیاست که هزمت آخ پارتی اردوغان قرکرنا کرد تدایا زو دشت خواه بکشینه قوات خواه ور پاش بکشینه اگر تو خواهد شر بکی داشت ور هر داشت شر بکی چی یزید خانه تو خواهدی چما چی سر یزید خانه شنگالی برس کنیاسی حمید دوی خاله ده هن وک برپرسیار وک سروک شیورا کرد جواکا م ارمنستان که هن برپرسیار هن لوی دره وی سیاست چواد شوپینن جواک لوی دره سیاست چواد شوپینه ام ببجن به دنگی و یاجی که دنگی که لوی دره ده چی خواهیه تیری دکرناکه هن کانو چی بجن از چاو کردک و تمامی کرد ارمنستانی که وی یکی از دویزم که کرد دیجی کردا درد کبن دلی می دیشه زانی چه امری خود دا تمیجی ها از شاب بوما که کرد یک دی چید کن از شاب بوما که کرد رابونه بون آزاد یا خوش شرده کن و هیجا حوالاش گوتن که لازمه کنفرانس که نتایج یا کردا به چکنی یا دخواستن که او کنفرانس با تا چکنی او کنفرانس ای رو ده باشه که به چکنی او وی داره گشت چار پرچه کردستان کرد برابن او وی یکی بشو پینن بونا چه گره قرنا بیستی یکی دا کرد جی کردا دارین
امزانو که ایرو پلان اردوغان دا پلان ترکیه دا هیا که کرده جو ارته درخن کرده تو نبکن مافیان ندنه دا نویجن که افتونومیا کردستان با کرده بی چکرنی هر دره که دره کرده که با اردوغان هر اوی کردی رد کن بنا یکی ایرو دجمن ما یکی اردوغان فاشیست او تمامی حکمت دا ترکیه بونو یکی گره هر کردک او قرن 21 دیس دو اکلینم گره بزن با کو دجمنی وی ملتی کیه کی وی ملتی قتل دکا کی از نه نادا کو 20 میلیون از زیاده ملت نه به خدا نه مافی خو خود ناس نه که چون ملت ناس نموی ناس نکن ابونو یکی هر کردک گره مطالب کن بونو یکی ایرو دلی واگیش کو دیشه و ناخوازم بین زمان جی که کرد دیجی کرده درد کرد بنا یکی ایرو از دویجم چند روش پیشتم بارزانی چو ترکیه بردوان را هم دیتن چه کرن آلا کردستان و داری دانی بون در با فاشیست ترکا چطه اردوغان گشت جویان او آلا دخستن شو داندن دی بیجی او آلا دجمنه هن دیمک هر چیار پرچه کردستان چقا کرد هنه آل ایوان هنه چی وان هنه دمک دجمنی ترکا هست دجمنی اردوغان هست پیمه دوی خانه دا که افتشتا تی کرن تی دیتن او جالی ده برز برزانی که و دو ساله سور نیویوی تونه کرن آبا آمده دا جزیر نیویوی تونه کرن سلوپی کل کردستان قتلیامی که برفره هات کرن و دوی خاله دا قط روشی که داخویانی اکی که مبخون ندی دوی خاله دا دا و یک جی رغم ویا تکیلی خونو و دولت ترکا جی بردوام کرد یعنی اف چه سیاست؟ اف سیاست خدکه به خزمتا گلی کرد آنگو گلی کرد ویا وقتی دبینه چوا دبینه؟ اما سیاستا نو که و تو دلی کس کسه کی تو دلی کرده کی چم که از خو حساب دکم چو از سیلوپی داده جیم دیار بکری داده جیم کردستان داده جیم آتنه زاره مخر دکن آتنه مالو مخر دکن اما یکا تو تشتگی نوی هم بیجن رازی کرنی تو تشتگی یکی نکاره بیجن راسته بناو یکی از دیس آده بیجن گره ای رو کردستان ها باشور تمامی ها ملت ویداری بزن بند که دجمن ایوان یکی اردوغان هست ترکیه هست بناو یکی گره گش را بند دجیوان مروا که جانوی یکی دخنه ارتا کرده دا براکوشی دخنه اگر سوی خودی نکه هم ببیزن که ای رو کرده باشور یه باکور هف کردن شر دکن کرده نقره اما ای با ما گش کن اره بردارم کن خوزم بیجن وکی ای رو آلا کردستان و باشور دشوتین ترک به چطه اردوغان دمک او دجمنی گش کن کرده دنیای تمامی ها دجمنی منه وکی آلا کرده دشوتین و دویجن اوانا تروریستن دمک بارزانیش دخنه تروریست نه؟ بناو یکی گره کردستان ها باشور وی یکی رند بزان بند وی یکی رند بزان که ایرو اردوغان دجی پکیکای در چم که اردوغان دویجه مسول یا منه کرکوک یا منه یه حکمت ها منه محل دای نظام چکیده نها چویت کتیت بندسته ایراقی دمک جاوی سر نفته یه جاوی سر هبونا کرده یه تو جارا او کردستان و باشور را رونانی حتی وان آخریاجی اردوغان دوگو گوزه ایراق یعنی ناوی کردان ند خواست بگوتا او را حکمت ها کرده های گوزه ایراق یعنی باکور ایراقی دمک اوی ملت وی حکمت ناس ند کرد اون ایروش ناس ناکه ایرو دخواسته که بری هفته گرته دا خواه چه مطاله یو چه پلانه یو بده خداندنی ایرو اگر اگه تمامی ها شهری مسوره دیار بکره گشک تی خراب کرنی ملتی من تی خراب کرنی قتل تی کرنی او تی کس از آجی را گیشتی از آجی حکمت مزن و یکی خنوی نزم زمان او دا کمشه که ایرو کرنا کردا تو کس نوی نزمانه خو من چا اگه هم بیشن دوین او کردی رو عگیتن یه سوریت کارن عرده شهر بکن ناخوزن هم بیشن اسکری خوب بینو ویدر شهر بکن برنه کشتنی
Serme delayzin, serme listu kodkin. Yali Urusa dvijin, ame çak bineva muşar bikin herdin yove. Paşit tine Türk'a dıkhne vi şehri, dinakari Türk'ten herdin dvijin ma şunda herdin yon. Demek hükmeta, hükmeta Türkiye'yi ayn düzmeli gishkoye. Bunu veya ki am ilu evi ya ki şermezor dikin, و بانک دکن هرچی و پرچی کردستانی سروکی پارتیا سروکی کردستانی اوی یکی بینه برچاوی خو او ترک بدن بزن بکوه اردوغان نه تنی دجمنی کردستانا باکوره نه تنی دجمنی کردستانا روژاوه پارتیا اما دجمنی و همه سفته ترکن حکمت دا ترکه دست جوی یکی بکشینن و کنفرانس یکی چکن گرا شاشی پیکی که شاشی وان بیجن شاشی و شاشی خود بیجن بینه به هر لحر ورین او کردستان که سربست کردستان که آزا چکن و اکی حمام یا ایرو هم دیاسپرن هم ببیزن که کردستان ایراقی سربست حاطیه چکنه هم شاد بین هم ببیزن که کردستان باکور هدی هدی حاطیه چکنه هم شاد بین ایرو هم شاد بین و اکی کردستان روژاوا سرپیا سگینه ملتی هم به زار خوبا به جن خوبا به همو حسر کال پیرا بار سگینه شپید شردکن بونه آزادی خود اوه یکی گره گشک ببنه یک خواستنام اوه داریجی گشک اوه اوه کل ببنه یک اوه یکی هم شرمزار سپاس دکن برز جنیکا خادر سروک کردستان کمیته که لوی داری هن هم جوین و داقویانی هم دادن به طیبت نرین اوی داری چیه چما که لوی داری بگیشتی او دنگی که تی خواستن نایدر یک آدودو ازدیخانه هم دو بجن که شنگال دو هزار چارده دا سسی نه طبقه دا کتشتی بسر دا هات و هنا اف کمپلو اف ایرش بر دوامه دوی خاله ده هن چی دوی جن هنی جمعه چه بدن دیار کرد یه یکمین چه کرفت چه جن از دنگی خوب بلندکم و شهر مزار دکم موان مروا کی جان ایرو برو دنیای دگرن و شهر براکوژیه شهر دجمناتیه از نکان ویا چا حساب کم زانی ملت اوی رنجی زانه و رنجی حساب دکه ایرو ام دویجن وکی حوالا جی اخافتن خودا گوتن و ایجد خازم بیجم وکی سوا دولتا سوا همو ملتا کپیتال لپ مزن اوا ملتا اوا گنجی منه اوا خوشکی منه اوا دایکی منه اوا زاروکی منه چرا اونوی کپیتالی هلا هی چاوی خوبه نکرنه اون دخوازن اونا سیل کن دخوازن اونا بکوشن معنوی چیه مرا بیجن وکی از بزن بم دم اکتی واده هم پر شاده بن و هم دویجن آها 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 ایده کردستان شکر خواده چی بیه راستی جی کردستان چی بیه ام نزانن راستی جی کردستان چی بیه لی نهیلن وکی چی بیه اوه دجمناتی که پر مزنه زنی یعنی ام ایرو چه کلفت نکو تنی ام شهر مزار دکن ام چاقا نکارن چاقا لازمه سری خوی رو بلند کن زنی از سری خو بلند گرم نو ارمنستانی دا ازانم که پکیکا ازانم که گریلا ازانم که جی پیشمرگی ناموس لی هرکی وکی اون ناهلن اف چه کمراشیه اف چه چاونه باریه یک اون بکن نکن جی از بانگ دکم وکی یک کردستانی هبه کردستانی چی به لی برا ظلمی مه برا زاروکی مه دایی که جن که چوک نده وکی همسا زاری مه بدست دجمنی گمر هر خلاص به از دویجم وکی گره که امنه که بفکرن اوه چند سال ایم هیوی ویا کنگره نتوینه وی ویا ده چه معنه ها وکی اونا خازن باشور وکی اونا خازن کنگره نتوی چیکن یه یعنی نفره توش دو تشته از دفع کرم یک وکی اونی بین شرمزار کرنه چه لازمه رو برو ها یکی اونی بیشن راستی جف چه دویشن جار یکی دو یک جی تشته که ما این هیا وکی سانه بیلن وکی کردستان چه به اوا چل سال اف شهر اف شهر اف قتلیما دجمن واشی دجمن واده ده خواتی اف خواتا مره نلازمه
Eva beşerefe kelop ve mezne vaki emtik hemne bin tesiri dijmin. Ez ara bijim. Vadi hatın vaki şengali eşa kurda izdi ez denk akbalin dikim. Li ez divijim ez ketme navi kari ez anum seva çı u ye dur beri meji iro avcivina meji rex merun rüştü bun u zanı seva çı ketne navi kari. Ha? Hatta kurdi, hatta partya karkeri Kurdistan'ı heye hatta Seruk Abdullah Ucalan hebe em gerek ki vikari xo bernedin. U emi çıqaharın evi kari emi hez edekin. Vira dut işte heye. Yek namuse, yek şerre. Vaksana her yeki gerek ki xoayi namusa xo be. Yeki be kaleme xo şerke, yeki be çeke xo şerke, yeki be axaftına xo şerke. Li vira yeki yeme gerek ki çi be. Peşi ez divijim. Milleti min. Hermeda min hamu milleta reje heye. Hamu dina reje heye. Li ez per nacionalistim. Asa iş division, u es division. Milletimin iru, xoye namusa xoye, xoye şerefa xoye, u emhat nevrej ve gidisa şehir mezar bakın. Deste me çağa division, kene nagije li devi me digije. Em xavata xova, kare xova, em dedi nekevşi, ve ki em tüccar, tüccar, doza serukatiye durna kevin, hatta ez bime 90 salici, bime 100 salici, nevi nevi çirkemici gerek ve dozi derne kevin, hatta Kurdistan'ı nevinin. Dükkanın evime o roje hat ne koştani. Yani bertan ki evi sakinin gotun em şerri bırakuji na hazır. Ahire de ev gerila koştani. Ev tıştaki, ev tıştaki, tıştaki ısana vaki ciki da nayi cikani vaki mervece. Ev tışta ez fahim nakım ya hata kengi habe. Ez bank dekim ça jın, ça kolfet, ça berpersiyara Kurdistan komiti ve ez divejim. Gevri peş hakı babajın. Çakas ve akrabi kiriye bese, baş da varın. Daha başa merif gavay kiji, fan beke, baş da heran. Ne kuhi vi benamusya Türk'a, vi şarri Türk'a peşke. Yeke Türk, mera nav ne bira. Yeke Türk, ve yeke ra, ne ve barzani rabiv ne bira, ne ve milleti mera rabiv ne bira, ve iru hazara sedana, xuşk bire me hafse danın. İru seri inteligencia meje kirene. Seri inteligencia kurda, seri deputati kurda jekirine. İro hafsa danın. Un çe de fikirin? Avana bire vane, babi vane, huşki vane. Çara un sebe o yekina fikirin? Rasti, yani milleti bir cüre de fikirin ki erişi kandili. Yani devleti Türk'a bir cüre hedefi ve avu ku kandili. Dugotun ami bu buharı rahu. Bakın ki Binali Yıldırımcı dugot... Meyek maya medvi meyek de kal. Çima şengal. Yani dvi kale de tam nayı zelal kırın. Çima şengal u çima hezi yebeşi u çima vücuri provokasyonu ki teşekkür ederim. Ha ev plan demek ki direce aslında Nabberi Barzani ve Erdoğan'da demeşiye. Onu zanın çakhine çirvan Barzani'ci çoğat piştavi dağhani ki de gerek hezi peki ki şengali derkebe. Eğer dernekebe emi kuvveti eşektarici bişkolini. Peştra, işte Mesut Barzani olan çoğun, işte planaki, tevgereki, nu çekirin, o eriş dest pekirin. Şengal, çıma Şengal? Şengal, na hem bina millet emek kev, Olivier Kevin, Piroz. Be, aslında dest peki erişe, koster Şengal'ı cimekin, hastin koke kurda rakin. Şkoke eriş servi hesabı mille daşede. İna ev ser neked. Hareketi azad reyne de kuan bejin kırkırına ki tamamıyla ser şengali var meşandın. O gele şengali de hedi hedi nav 2004'da vır da khuar rekhistin kir. Khuar rekhistin ki khuar ser meşan. Gele khuar bahazara gel derdore Yezid Khan'a kom kir. Hezi khuar parastını çekir. Yek sebep ev heze parasını Barzani nakhaza. Bina şengala ki khuasar serpiya bina heze ki kukhari khistun biken yek evan. Dudu esasivi tuhaza şoreşi rojava bahanakini. Ser hududu embejin işte nabari bakure rojava Suriye u başur Şengal bina ciyeki stratejik e. Darubar bikre daha zede şoreş rojava tenga bikin, hududa bikin, daha zede zekt bikin. Aslında Barzani
سیاست کومشاند شورش روجاوا حتا ایرو پر استنگی کی مزن درخست گلک چته غروب کوسرنا و انا کس قریشان لور امبیشن پشکریا ترکیه را گریدای پوارا گریدای گلکی اریشوان سن روجاوا چه بو پیش نکت پیرا هندک کولان امبارگو دانی نها امبارگو پر تون سر روجاوا بارزانی دمشینه بینا دجمنه که دمشینه نه بینا کرده که بینا دجمنه که سر روجاوا زخته که پرمزن اوکه که پرمزن دمشینه سیاسی جی همو ناف هز ناف تاوی ناو نتاوی جبونه وی شورشه جبونه وی شورشه والا درخه جبونه وی شورشه شکل که تروریزی تروریستی بکه همو سیاست دیپلماسی و سر بی اساسن همو هز برزانی را گریدای وی سیاست دکنه ها اف دجمنتی اف ایحانته اجبونه شورش رو جوا اجبونه شنگاله جعنی تشته ایرو که اوه که شنگاله ترک کرن برداشه وی گله نپارستن گل پریشان بور قتلیام دید قتلیام دید برچی بون دید تازی بون دید ویراندی بون دید به هزار کسی ما هیجن ها لاشوان لکیه بلینینه گله که وان استیرن دست داشه ناف کلان جنو قیزه ما تفروتن سبب برزانیه سیاست برزانیه سیاست وی پیشمرگه کل لشنگاله ترکر اف سیاسته بر پرسیار وی سیاسته و وی هیزه کل شنگاله بو نهاجه این بر پرسیار چونها ایرش شنگاله خانه سورت که سروی اساس تخواره قربونا شنگاله تمام بکن ایهانت بگل خواه پیشخستنه گرش وی سیاست دور پیشمرگه که برومت گرک نکه و نوی شره کیش خواره کرد بجه گرک نوی شره جی خواه نگره جوی پیشمرگه گرک استفا بکن دوشه برده چنکه ورده هزبونه کرد و کردستانه نینه نه اگر پککه اگر شنگال اگر کرد گشتی تصفیه ببین کردستان چه به؟ چه نه به؟ جبونه بیشه توی روشه ده هر کردکی برومد یزیدی ده به، علوی ده به، کرمانش ده به و هر انسان که دموکرات گرک ده جوی تشته در که به لبر مثلا نه بره کشتنه، نه شر بره کشتنه شر ایهانت و برخودان ای برومت های امین سر وی خاله شیخم جبر که نا پرسامه گیشتی که روژه هوه جی دجیوینه دا جی هنرونشتو بون که هات گوتن ایزدیخانه شنگاله که ایرو دهیلا قیانت دا لهمبر برخودانه و شرط کرن که شیخ و که اوجاق دوی خاله ده زند کی فکره و بگره از بیش دا تمامی ملت صلاح دکم تایبتی شروان تمامی کرد کردستانی دیسا تایبتی شروان شنگالی چه تی قوم ماندنیم تمام دوینه چه تی قوم ماندنیم که دکه خیانتی یعنی نو کرده خواه خواده بریز بارزانی اون دویجن ولی از این نویجن بریز بارزانی امراد نو ویژن برز بارزانی حتی نام دیگود لی نو ویژن چم که خواهنگی دکه ویا بارزانی چی دکه بارزانی آنیا از کرد دوی از ایزدیا بپاریزم اره دونزده هزار بشمرگیت نو ایزدیا دابو نو شنگالی دابو نو دقیق که داتا تمام پاش داک وکشوندن او قاد جن و زار ایزدیا او قاد ملت ایزدیا تا تمام داشت رکنه تمام فروتن تمام نظام چکرن اجا تا چی مات پی دوزده هزار آیو نه که نه دیه مه بپاریزی تو نکاری مه بپاریزی همراه دا تو مه نپاریزی از نه چه دغازم بیجم از کردستان را باشود از تنی وی داری بارزانی نه وینم همه که بارزانی چه بیجه گری که اصاب وی بلکه بارزانی نه گلتش دویجه مثلا ارمنیا خوش دویجه دوی بیجه که حوالیت از بیجم کی تو اب میرکات چه تف کی به حوال کید که تف اردوغان اردوغان چید که همه کوکا کرد و کردستان تمام همه دبره ایجا نا پیوی داری جید پیهاتی وی داری حوال کی وی رادی کی خواره تو سوا
پری خواه پر برجوانگی خواه در اقوه جن زار زیاد افروتن نا 7000 قیز و بوکی ما دست وان دایچ آدانه دایچ دست تخو خوادانه نه دست دایچ آدانه ما دست تخو خوادانه تفروتن 500 دلار قیز و بوکا دفروشن اوه جا به ناموستی از حساب دکم اوه نه خورتایی اوه نه میرانگی از چه دغازم بیشم؟ دغازم بیشم ملت ما برای یک بونه خواهی داره چیکن تواقع خواه چیکن گوی خواه نه نسر برخودان اونا حقیه او خورتای خواهد کن اوه یا دجر بین اوه که گریلا جوی داره بده دخستانی پککای برا دخه دخستانا پککای اوه تی حسابی تنبونه ایزیه اوه ایزیه دغازه تمیز کگم که یعنی تمام میمرد که امی اوه یکی قایل نبن تو کس وی قایل نبن نک وی داره نه یه از ارمنستانه نه یه اروپایی نه یه نظام ایزجی کی داره جوه وی قایل نبن اوه یکی بان اره ام دویجه ناب دخواه مزف در مکانیزیک دا یعنی سربس یا یعنی افتونوم یا شنگال ایجی بی علم کرنی ازاف باشه ناب کرد کردستانه داوه ایجا که گرگا وی داره خواهی کلیب که از بارد که مکی پی خینجی پکی که هم تو کسی نوی نوی داره شش هوالا خواهیان نوی داره به هزارا از سام چند هزارا ازدی خلاص کرن لهموی قیمتی باویش نوی از ازدی را دویجن برا پاک هشه خواه تو بیساری خواه کن زانم تفکش خواه نکن نیزی که دون که وان دپاریزه که وان کارا باویشه ادیس را دویجم سرو بارزانی سه هزار زار ازدی اما نا وی دقیق وی داره نه بیده نه بید باون وی داره نه جوان سیوی خانه دانن چه دکن؟ دکنه زوری دکنه مسلمان قرآن دانه دیست نزان چه دکن؟ دی باو دوین دکنه دعیچ دینا پیشا گریلا دینش او کنی نزان چه خواده در تقان نه نزان چه دکن چه ناکن؟ لی اوه به ناموستینی نجال و دویژن هم شمازار کن و لست داشته که شمازار کن نوی داری تو نه اوه خواهین کیه اوه خواهین کیه لی ام در بکنه بر بریم سروک بارزانی ون بلکی سروک هرم و کردستانه هم بیسا بر بریم دوون اجوه گاوه خواهد برا پاش دا باشون دا باویجه او او پیش برگی وی اوه داره هنه همه تنه او چه علام که اسانینه اون زانمون کداد چنگلی پیش برگا هم که دکشن، هم که دکشن، هم بیشن، هم که دکشن و سالا نو دادا که گریلا کشت، گریلا جا قاسبون کشتن اردوغان جا خواه را دستی خواه بخواه هون جی نا چه دغازم بیشن؟ رامن وی داره که شنگال ناوه، شنگال نا که به دستی تو کسی شنگال یا ازدیا وی بیمینه یا ازدیا شنگال دا که گری که ایزنا تنه پار که بسکنه او جی پکه که های چم که هم خلاص بونه خواه تقوی داره دوینن از طبقه او کمال ازجا هنه اوروپای دا مال ازجا هنه او سروک هنه یعنی سروک کمال و مال ازجا از طبقه اونات کن برا یکی خواه چه کن برا هر کس اگه نویجه ما زانی چه از کار زانی از کمه از کار کمه خواندنات از کمه زیده یه این اصلا سروکی یک بونه خواه چه کن طبقه خواه چه کن از طبقه کن اون وان ایلی فرمان هفته چهار هفته پنجا اون چه نکن اوی ملتی اون خلاص کن از توقع دکن وکی بی یک بونه و ملتی خلاص و بی و یکی و تشتک نوه از دویجم پارلمنت کردستان باشور برا هشه خواه پاک توی پیسر خواه که بارزانی اون در دنیر نوه شخلا پرایه شخلا هبوکیه شخلا نزان مالبتی و نزان زانه چه تکر نزانه یعنی سوا پره خواه بانگ حملو دولت آده اما پره خواهد پره توب که آخی دا ویده که روژا صدام حسین از دویجم کردستان چه وی؟ کردستان مزن از بارموی به چه کرنی ایجا لی بارزانی وی روژا صدام حسین داوه از آقاتش دویجم وکی ویجی گود یعنی الوی داری برجوندی شخصی گره نکه به پیشه برجوندی نتوی چونکه لوی داره نتوه که یه و ام دبینم ام 4 میلیون 5 میلیون و هفته 4 فرمان سری مده هاتن گود وی خاله دا تنه سری اولی دا ناتیه سری همو گلی کرده تیه و
İro em Şengal'e dibeşim öyle ki Mivanacı hani zaman Şengal tene cikik nene. Ku Şengal dirok ameye. Ci hebun ameye. Uci her civake ki her millete ki bici ki bu hu itibarı. Ku çava sınman bi meki itibarın. Emci bi laleşi itibarın. U laleşi Şengal'e. U laleşi u Ciye izdihan. Ku iru izdihan gerem bebe cüre bi parizin. Ciye izdihan em ne ku veken bebejin. Tamam ev civake ki izdati de havinu em muana bi par. Dibi khale danın ne? Bi gişti gere vare parasın. Ev ku liser viya. Dibi ez liseroki komala izdiyam. Ya liseroki komala vim. O ezi jube bercevendi yoku bi viyara tekil. Bi vi partiyara tekil deyin. Nav. Yani iru kija rekhistin. Kija hez bi vi. Civake ra hareketi ki jiboy ve civake duhaza az bigine azadi biviste her izidi ki çava ki meleke tavus bavardı ki gere bivi hezi jibavar bi ko hobba parezdi vakti ku valati menne vakti ku vari menne vakti ku emne kan ocağa hobba parezin emne kan dine hoji bi parezin çünkü beriye hamu tişti nete beriye hamu tişti valata Tabi Khaled'im, cevap değişik ki neti yoktuğunu, az persebedim biraz slow durboyan ki demek ki peşte şu Şengal'ı lüderi konferansı çekirin, ki konferansa avakar a izdihane, hınca ve ki endame avakarın, az duhazım hindi ki tabi Khaled'im nereye mi bulum hınca tabi. Seyirde, slow ve rezi khaz düşünüm, hamu tamashağın ve برخوادار وانه مه توائی را ام بجدن خواه برمان توائی شهید خواه تبیار آزادی ده دوینن او به طایبت او حوال مه اوی داوی و اکا مرتال زندی خوادان بر دوان تانک و توپا وان حوالا دست بکی زان بون و اکی پیشمرگه نه دین جبو تفقوات ازدی خان شهر بکن وانا بار ند گرژی وکی وی کارون گلا ایخانه دی بری واندن وان بچون به هر کسی گیجی و او دیمانه باش دیدن خودم بر وان تان کتابا نگاستن وکی شهر برا کجی چه بر ایلی وان او گلا ایخانه دی وقت بری وان حوالی مدن و راستی جی گله گله گدلی مه ایشاندن ورده هات خویا کرن وکی سروک اپو کیه او بارزانی کیه یعنی سروکاپو انسان اسا آفرانگه وکی دچن خوادکن مرتال زندی جبو گل نه قتل کرن جبو شر در نکوه شر براکوجی در نکوه سروکاپو او انسان نا چه کرن وانا بپرورده سروکاپو کتاب اوی با مزن بونه او مزن های وان بو او هم حتی هنه او انسان و قرمان دلی مدا یا دودا دشتی وقتا بارزانی جی چه گریه او پیشمرگی وان چه گریه وان چه کن بری چه گی خواه بر و جنا دکن دوی همه گلاو ها برشین و بکشن وان چه او چه کن چالا ود دن سینور ها کمشت کن یعنی دوی او سینور من او سینور دن او کرده ده کرده نه امینانی عربانه از بیجم محقاسی ناز کر پرندک گیماسی وجی ام دوینن ام بیجن آقاز بیس چند دولت عربا چه کرن هر تم او دجی هف دو دانا شهر کرن جی لی از بار ناکم آکی کرد ملت ما بکوه و روشه چونکی حشیر بونه گل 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 مزن هیا او یاد دا جی یعنی او گل سرو که نوکر قبول ناکه چقدر شکتی و چقدر رازای و چقدر نظام و او حسی خواه و سرو که نوکر قبول ناکه او گل او ملت سرو که قهرمان سرو که ورک سرو که نکر آقاز کتاب نویسین نگاه هر کس دکار به صحت و باخ و او وکی اکادیمیکو صابه جبوه حوالا گلک نرخاندن کرن ام بیجن تلویزیون جم دوین اوی دوینن نرخاندن گلک حوالی ما دست بکی داشت چا ایریش کرد یعنیم شنگال بو هدفا خط گازا خط ری تجارت او وکه او خارگردن او بارزانی جی تاویوان جوینا بو یا خواستم وی گلی تاوی ارتر را کن وی خطه بگردن دست خواه بجنوی جی ترکیه سکنی بو
بدمید داشته ما ایرش کرد دایش هر کس ایش دید دنیا ایش دید اوروپا جوا ایده هیدیدی هر تشنی اونه در که وقته یعنی دیدن وقتا ترکیه اردوغان پش وی اوی سکنیه ناگاجی چت کن از ناغازم زیده وان او دریش کن چونکی گلک هات ناخافتن گلی ما تواج زانه ناگا چت غازن چت کن تمام نکنن گیری لا چوب پیشی لگرد گوت اف گل اون حقیوانی نه اون وی با پارزن آقاس او دین او مدید او پشمرگا درون لیوال واجی ملگی دنجی او چا ام خوان رو بگینن هزار شهید بسدا شهید دان گیشتن نگاه اف گلی من ملت من اف از دیر من اف برچه بخواه دیتن او چا کارن یعنی کارون جا را کدن وی گلی بخواپین وی ملتی بخواپین و چا بخواپین بگیرن هنکی از صوفی و دالو نظام آقا و نظام بناو شیخی شیخ رومت ما دیتن یعنی ریبر دینی بونه چک اون بچه بخواه دیتن بچه گو رخت خسیری و حتی خلاصی و روشتی و گلی که سلاو رز خواست و او کسی ریبری دینی دکن و ناف شروان خواد آبون او دعای سروان شروان دکرن ما بچه بخواد دیتن جی که خواشیم لی از بیجم از ریبری که دینی ما از راو مهرم کلکا او رونه بیدنگ رونه بیا روش تنگاسی دو وگی تو نهی کلکا شروان اخ نسکنی ده از چا تا قبول کن ریبری دینی قرار دین ملت ما دا میرخاسی هیت روتی گرگی نیوه یعن اف شرط و مرش گرگی دو پا تانا کرن یکی گرگی یکی دین و باوری خواب گرید های ازدیدایت هوا ام چا به سالا وان والتانا سر پیا مانه کال پیشی من مرش رو ود کرن گو تو یکی ازدی گره بیبخت نیوه درون نیوه زنکار نیوه تواق و وان تشتانه ام وی رای وات نپرورده کرن من او بونه نگا بوان تشتانه جاره گدن دغازن چه بکن و استاتویا بره یا ازدیا وقت چند که از در دوری خواه کن بکن اوج رادون تلویزیون داخویانی دن پکی که هات چند او قنجی مکر امالا وایوانا دکن بره هر بره هر او ناوه هواله نهجا یعنی او مثلا نوسایه من هیجا جی گوت از دیسا دویجم دشتی سروکا پو چیکری انسان سروکا پو چیکری انسان بارزانی جی چیکری نگا توای گلی کرد متاج آزادی ها میجی خواه نگا او مسئله که مزنه مسئله که جار سرکرن روشلات ها نوین توایی مسئله پرسکری که جنه جار سرکرن مسئله دموکراتی کرن روشلات ها نوین ای برز بارزانی تو کتی نوان لیستو که او تو نوکریا وی دجمنی دکی تو دو دی پیشی آوانا او تینی دویجی وزی هرم هیجی آقاس جن کچو قیزی ما دست دجمن آدانه تو رادوی تو دویجی از هرم و شروعات کم میرانی خواه شرابوی نشان دادی او میرانی در بزناوه یعنی جن ملت بایت بفت سینان اف سدی سده ام وی باورم ام دویجن جارا کدام برا به وی ای خانه تا به ریا کتنه ریا شاشه و ریا انداکرن اوانه پشمرگه مراجه از دوازد بیجم مسئله بسئله که مزنه برا نوین ام رجا دکن برا نکن ناف لیستو که گله که قرش او خرابی پیشی خواه نکن باشه جی پنبری آزادی ها گله کرد هر چار پارچه کردستانه نوین آستنگ خون برا نه رجاندن اونه ببین سبب یعنی سبب سال اوی سال بینه درش کرن اوی درنگی بکه و آزادی ها گله کرد توایی ام دویجن نوز سبب وی باش ببه اج نیوی روی وگرن اج هست بخوای شب رابوی وگرن وی باش ببه از نگو بیدم یا میوانم هینه یه خبر ندان جنن از برز وکو از بای تجی پرسکی بدم به طیبت که هن وکه کمیتا نوا گلن هن ده نوا گل داشت ده شوپینن او بیاری که ده قومن هن چوا ده بینن و گوتنه و دوی خاله در چنین از گوتنه ویش بگیرم هست خوزم سر پرسا شنگالی دست بکم اولی ما تمام جا پرسا شروع بکرن از گلک نو خوزم دریش کم پرسا شنگالی نگاه گلکی صابا ما کتیا دیرو که تیبا نودی جورتر ما چا شنگال ناس کرد تیبا هفته چومه مکتب بی سابا دیروک زانا خوازم هفته میشه آقا وگر مسر پرسا شنگاله ایم ارمنستان تیبا هفته دا حتی تیبا هشته چند دا دو دوی سی روشن برید دا
تمام قلخه بلند و تمام دید چه مرف بون شنگال تعدیه دا بون من شنگال بیر کر بون شنگال ها تا کفشه تیوا چاردا دو سال پیش دا و خواهدی چه ها تا سری شنگاله دیروک زانای من شنگال دا بونه وشارت نه رفشن بیره من حجان کتا برو روسیا برو آوروپای شنگال بیر کرن تازه سرپرست شنگالی دیروک وقت کن از خواه دیروک زانمه ده سال مکتب ایدا چومه من دیروک آخرم بلند خلاص کر مزامو شنگال چیه من اوی چانوی کار بزر شنگال بانیا سر زاراوی خواهم دمکب حجا کتا شنگالی مچاوی خوادی چواتا سر شنگالی خلاص کرنا من پی که بو پی گریلای من بو پی زانبون سروک آپو بو نگاه امسا با بارزانی خبر دادن اما اگران تیوه هفتی چندا بارزانی که ها تا ارمنستان شیخ مشایش حیان کرد گوه اکی بارزانی بریز بارزانی و چاقی سا با ایزی ارمنستان بریز بارزانی بو و تا ها تورا ارمنستان مچه های خوش دید میش خوش دید بریز بارزانی نگاه بیا گلقریا شنگالی او چام دین تروریستی همار آراچین بن لادن او ساوا گلقریا تاریخ آمه شنگاله ده او برز بارزانیه بارزانی رازانی چی جوره؟ تمام وجه عیانه وکی او ساوا بیزنس اخوه نکاره دست اوی بکشینه اش ترکیه بکشینه، اش اردوغان بکشینه ام رنی زانن، ام خواه دیرو که دنیارن وی آخریه مدید چاوی خوش دید وکی بارزانی چه بیزنس که سر کرده سر ایزدیا تنی اما ایزیا تنی کردی ما ایزیش گل هات نخره شنگال ایدا ما ویش گگی بنه بر اصلا ما تنی شنگال ایدا ایزیا تنی نی بون شیخ جواب بون پیر جواب بون عرب جات نخره نو دا دیجار ورن پاش دا بزورن چه قانونگا رفشن بیدی ما دور اوروپای و روسیای دولت آلمان تجربونه جوینی خواه چید کن برا جوینی خواه یک بونه چی کن یک تی چی کن سرپرسا کرد و کردستان سرپرسا شنگالی نک سرپرسا بیزنس توب دوین هم چاوی خواه دوینن یه بیزنس ورا داید نه یک آلمانی داید نه یک ولات روسیای داید نه اونا بیزنس هری مزن دکر سرپرسا شنگالش خبر دادن حوالی مجا رنج جان داره یه چرا تیوی ده چه اونا خبر دادن لالش تیوی ده چه سرپرسا بیزنس ده نه خبر دانه یه نوتا من نه خبر دانه یه همبری دیرو که چو وی نه خبر دانه هم چای به خوش دوینن ایسا چند سال ایسا پرسا کردیتی و ایزدیتی وان اوادا دولت دا اوروپای دا هایتی لف کتنی هم نکارن سر اوی پرسی راس رونی وکی هم هفرا شروع وکن چکا و زاراوی ما چیه کرد ایزدی ایزدی علوی علوی سرانی نزم چه نمیشه دیرو که خواد نیرن هم در نیرن ده دینی مسلماتیه دینی مسلماتیه وکی چند سال ایسا وکی هنه که حکم مگرام همیش قبول کن چه دینی بیش قبول کن ده جا پی دین نای کفش کرنی ما وقتی کفش کردیم وکی حکمی روشن بیدا سر پرسا ایزدیتی و کردیتی حکمی وانا آیی نگاه سر بخفتن سر اوی بارزانی بخفتن وکی جاش نوتا بارزانی ملت ما کلانا دا دست جایش آدم دین تینا فروتانی دست بارزانی تی فروتانی بیزنس هاوی هری مزن ناو ایزدیا و شنگال دایه ویرا لازمه بیزنس ها مزن ویرا لازمه اردوغان ویرا نه لازمه روشن بیدی ما یورا ارمنستان شکا چت کن توقت کم وکی روشن بیره مه دیروک زانه ایمه آوروپای دا روسیای دا هینه صرف دولتی مزنده وکی دا روشتنه سر پرسا یک بونا ایزیتی و کردیتی بخفتن نزی رو دویجن وکی همبری کرد و کردستانه چار سر بلندهای هایتی کرنه تمام حتنه انده کرنه سرو که متی و هفته نه دوا شهر دست بکری حتی روشایی رو همبری پنج شست دولت ها کرد شهر کوبانلدان دوگو کوبانلدان ما چاوی خوادی وکی هل ندان گو کد نه سیدی آیجا رفشن بیرم بلگی کرن گو اوجی هل دان اوجی نا تهل دانه ای روشو شنگار ایدا گو تمام قر کرنه نا قر نکرنه حتی گریلای من حتی اپوچین های من حتی نی دزداری سروک اپو وکی اراد تینه کار کرنه حتی اوانه هنه شنگالی بمینه شنگال همی شنگالی واش بینگری دانه هم سپاس کن تو وکی اندام کردستان کمیته که هن و در هم سیاست و رابطه بهت هن باکر هن زیاد دشوبینی که هم
اندکی ده او که وده ناسن او بیاری تی قوماندن یعنی بمگویا برجوندی شخصی و برجوندی ملتی ملت چما ویناون یعنی بگیشتی چما نایی دیتن زیده او تبکی نایی نشان بتایبه چی ویلی یعنی وکه برز وکوشی گویا جبوی بیزمین سا گلک کوم دوبون اما جبوی نتاوا خوی جبوی که پاشا روژا خو که آوا بکن چما او نایی کرن و یکی وکه ایرو که حتان ها دبیجن از وی گلیه جی ببیجم او نبرا کوشیه گروبی که چه تایی که بناو روش دان او کرن و اوانا دو سال سه سال که ایرو ده باشور ده جی کلوی داری دوین چاست وکه قراخولی ترکا دوی داری ده تین آماده کرن تین حاضر کرن جبروی که تشتی تی کرن گوتن آوا که دونزده مهی حتا دونزده مهی وعده دانن که پشتی دونزده مهی ایرش بکن یعنی که هم نها خبر دادن ایرش بکن دوی خالی ده ام دخوازن ویا بزن یعنی نه توانا چیه هن دوی خالی ده هنی جمعه چه واشی رو بکن هن که ویا بوداری بکن اولا جانی زمان اثری دا کم کجیا قامشلو شهر مزار دکم بجنا خبر شهید قامشلو تتاوینم ایرو روژه که خمگینه 2004 دونزه لیمهی گینجیمه قتلام کرن دل رژیما سوریه نها اصلا برزانی اردوغان بیجن گری نبیجن برزانی بیجن سروکی چهتا سروکی دایشی بیشمرگا گشتی نکنه اوالی برزانی اف نا چهتی سرناوی روش چونه شنگالی او پرانی نبیشمرگنه او چهتی ترکانه دایشن ملج برا زانوه وقتی بیشمرگه گره برزانی ناکن برزانی خاینه او نه برا کجیه وقتی دوین برا کجی از تیوناوم او خاینتیه برا کجی ورده تنه برا کجی هینگیه نو ددو بو برا کجی نه برا کجی نینه نه خاینتیه ای همه نه خاینتیه یکی کردکی آزاد کی داری هفه دولت در ترک ایریشی ورد کردکی آزاد دقیق دیگه کردکی خواه فروش ترکی ایریشکی نه کردکی آزاد روژاوا آزاد ایریشکی شنگالی آزاد فکری سروکاتی کی داری به دولت ترک ایریشی ورد که ایدولوژی سروکه به دولت ترک ایریشی ورد که اوه برا گلی کرد که زان به اساجی تایبتی ایزدی ایزدی روسیا ارمنستان اوروپا کی داری دوه تایبت ایزدی نه دیسا دولت ترک چهتی خواه، کنترای خواه پی دستی برزانی سروکی چهتا برزانی وقتی برزانی آقاز دخوازه ایریشی شنگالی که دایش کلکیه نه کلکیه، ده کیلومتر کلک آتا ایریشی دایشی که قیز بوکا بینه وقتی تو دویجی از سروکی کردامه او گه بوکی تنه، نوی تنه، زاری تنه دایشی برنه ایریشی دایشی که بوکی خواه بینه تو چرا ایریشی گلد که دیسا تو نکاری ایریشی گل کی تو نکاری ایریشی شنگالی کی آن جاخ پککه ور چا بی دخستن دنیا بوه آف پککه شنگالی دکه و دنیا گشتی بوه آف پککه پاشی شنگالی دکاره بی رد کرن هیزا دنیا گشتی بی نکاره سر ایزیاد ایریشکه چونکی پککه وره چونکی ایدولوژیا سرو کره فکری سرو کره نها باکوری کردستان پیش چاوی برزانی و هجده باجاری من که شوتاندن گه قر کرن گه کشتن برزانی روژه که دا خویانی که تا گوت چما تو ایریشی گلی مد که سرداجی نها حاضرتیا دیسا گل قره یکا مزند که سروی تشتی چما نها بانگی من ملتی باشوری کردستانی هیه وقتی راوه همبری اوی خاینتی سری خواه بلند که گلی می گشت وقتی اف خاینتی که گلی که میزنه او دخوازه خاینتی که دیروکی بکه اوه خاینتی که دیروکیه گلی کرد گری رنزان به ورده بدلی گلی میزن وی بینه داینه چمکی خاینتی که گلی میزنه گلی حاضرتی وی هنه
ملت گری آگادار و وقتی حاضرتی و گله نه چما حاضرتی و گله نه حجده قرقولی ترکا هریما کردستانی دانه سلاوا چه ملت چما ایزنی داده هیلین دجمن مالا میدا سلاوا چه ملت گری گشتی دخه دولت ام بیشم سروکی چهتا برزانی 5 میلیارد دلار دینداری دولت ترکه پایمان دانیا وقتی اوی 5 میلیاردی اوی ایریشی دا بده رد کرنی من بکشه دینی خواه بده دادانه 5 میلیارد دلار دولت هریما کردستانی دینداری دولت ترکه او اساجی 18 قرقولی وی سر ناوی ور ورا آواکریه ایتم داده ساوا همبری ملت بده شیر نهاد وی پککه برا شنگالی دکه به اولا جانی زمان 12000 بشمرگه ور بون 12000 بشمرگه روین هپه گهات هیزی کردای دنی هاتن شنگال پاراستن ملت آزاد کرن ملت خلاص کرن نان کرن آف کرن نها 500 چهتی ترکی تاونیه تودخوازی شنگالی بپاریزی دستی جایشی 12000 نکو بپارستا 500 بپاریزی همی شنگالی بپاریزن چیشی تا شنگالی نکیجی خیره تو ایریشی شنگالیت کی تودخوازی ملت آزاد کی ایریش که کلکتن ها ایریشی دایشی که ملت جن بستیم بینه تو چما ایریشی شنگالی کی ایزدیا کر کی تو نکار ایریشی شنگالی کی او از توشتا کش بیشم هم کامه دیسا باخفن حتا کردز سروک جه امرالی نی بردان اف پرسکریک چاره سر نوه پرسکریک دولت ترک سروک وگری داییه برا ترکیه رنزان و هزار سالش بمینه سروک وگری داییه روژه کش بمینه سروک وگری داییه سروک امرالی دنه که و پرسکریک ترکیه چاره سر نوه یا ترکیه چاره سر نوه آنجا ترکیه پی سروکاتی خلاص و ام سپاس دکن برز فرمان نها دستری مده بوی جوری درکه توله یعنی رقا و ام بویجن دوی نوبری دا ایریشی که نها حضرتی لسر رقای دبون و رفراندوم و شنگل یعنی اف سی خال دیگیجن بره یعنی دوی خاله دا کانج مرا چواشی رو بکن اوی نیتی هنی چواشی رو بکن نه تابی روشلات هنابین کتی هناب هرده گلک هیز دولت کتن ملکی آماریکای ملکی ناتو گشتی همو دولت اوروپای ملکی روسیای ملکی هیز حرم هنن هرکس گر برجوندی خواه سیاست دمشینه نه بینا حرکت آزادی تبگیر آزادی تابی امشی خط تکی دمشینه خطه که ما ای دموکراسی گلاهیه وی اساس دیگرم سر وی اساسی هم همین کردستان پرچه کردستان ده همشه گشتی حرم ده همشه خواهی هزکی سر وی اساس سیاست که ده چه ملک دن تابی داش مرکزی بی رقایه رقایه استا در پشت بیه ملکی آماریکایه ملکی امن بینا کرد هزی کرد هزه درب کرتاجه بینا هزه دموکراسی دموکراتیک سوریه قصد سروی اساس دور پیش کرنه که رقه هیه رقه مرکز داعش بخواهیه تنکرنه رقه تنکرنه داعشه تو منطقه حرم گشتیده ملکی جی اپراسیون امریکا و حکومت مرکزی ایراق مسئله دمشینه پرسونه که بی رنگی جاییه نا ترکیه خوزاب دراندیه اجبونم بیجن اج شریکی بی اپرسیونه ببه هم اپرسیونه مسونه توله ببه هم جی اپرسیونه رقیه توله ببه نا هر دو اجیخ ترکیه نخستنه نکتیه لور سیاست ترک والا درکت یعنی سیاست ترکیه ترکیه نا شانتاش اجبونه رقیه من بیچه اجبونه سوریه دکه ملکی جه قوتی خواهی که آنه ایشتن و جه نزه مصول باشقا سر رای بارزانی چی بارزانی بی تحوینه بارزانی آنه جه تکلیف شش بارزانی پلان بارزانی را کرن سر بی اساس بریوان دان کرده ندن داشته یعنی چونکه آرمان جا ترکیه بدا شرکره نینه آرمان جه اونان
کردستان دستکفت کرد و آزادی کرد چاو آستنگ بکنه ترکیه تخوازی باشور تخوازی باکر ناشاین گال پشک پشکتین سرلنگی خواد تخوازی بسکنه تدی همه آنین ایریش کرن نها روژاوه جو سایه روژاوه جو مثلا در بر روژاوه همو بنزخت ترکایه هر روز انسان تکوشن سر حدودا روژاوه دا سیاست اکی بسا هبش ترکیه ده مشینه اما پرانیجی سر کردستانیه سر کردایه سر پرچه هر دو کردستانه هم کردستان با کرد سوریه همچه شنگارلان هاته مش دست بکر اما هدف نه شنگار بتنه یه همو حرکت آزادی نه هدفه نه مسئله رقا و مسل مسئله که نام نتویه یعنی ساده مسئله کرداج علاقه دار نه امریکا علاقه دار که روسیه علاقه دار که نه فکرین ایش بونه رقه ایشه چه ها روس یا تبلیغی اپراسیونه ببن سر بی اساسی گلک هب دیتن هیا نه تا ملکی قوالیسونه که ایم ویژن ناتو امریکا دکشینه هیا ملکی جم بینا قصده ایم ویژن هیز دموقراتیک ای سوریا اویش جی خواه دگره اما هیز دینشه روسیا بخواه روسیا نها کتیه سوریا و هیزه که مزن اوجه سروی اساس اوسا نقاشک هیه نا تا بی شره که پر مزن ده چه نا ترکیه بره بی شره ده نفخه یعنی پلانه که جی اوسا هی ترکیه هیه جی بارزانی که هم بیجند مصول ده رول بلیزه سر که پرچه بند دست داشه لور که هم بیجند داشه تنه بکن اک بکن بره خواه ده شنگان یعنی هیزه کرد بینه نها جیه کنم بیشن رقه ده زیده در بورد دور پیش بکن ده زیده بیشن سر رقه نها جمله باشور باکره روژاوه کردستان نها به هزاران هیز مجبور آنه سر حدود شنگال یعنی چما زخت توی ملی ده هی شر توی ملی ده چه به چنکی شر چته ایریش کرنه چته هیه مجبوره پرستن تو بکی یعنی ایجا اف هم هندور دا آلوزی که پرمزن همشیش بونه در با هم بجن شرک و برنبر داشه تیمشاندن پر پرشبونه که در تخه یعنی ایش بونه کرداشه تکیلی اخو بر رفراندوم هم کانکشاو بنرخینه رفراندوم نها بارزانی یک مجار کنیقاش بکن رفراندوم بارزانی آلیکاری اخ پارتید که اشکره کرد اشکره چو و سوز دایا که کنم بجنم وام میتینگ میتینگ اخ پارتی ببه حتی شیخ و عشیره که هنک نیزه بارزان نیل باکر رای خواه بدن اخ پارتی بدن اردوان اشکره بارزان نها آلیکاری اردوان دیگه یعنی آلیکاری هیز دموقرات ناکه هیز هم بجن بینه هدف ناکه هیز کنم بجن ترکیه دبن تاریه ناکه تام اخسوی بارزان تمو هزی خواه چی امکانه خواه نه سفر بر کنه جبونه اردوان سر بکره جبونه بی او مسئله که ایهانت درد که بپیش یعنی نه ملکی ساده هم بشه نشکری سیاسی شی در روشه که خطری داره یعنی اشتار ما یا بارزان تو چین ها همو هزی که گرده تنی ولد پار شیخ و عشیر تو همو بره داندان مل اردوان اردوغان هاتی که هر دوغان جه هروش کردیزان کردیستان دور پیشکه و تالان دیکه و ویرن دیکه و قتل آمد شد که ایش بونه میشه یعنی یک نابره وان تشتی هاتن کرن یعنی را کرنه آلی یک سر بی اساسه یعنی را کرنه آلی اشتن بری چونا برزانی پیشوازی کرن ایش بونه رفاران دو برزانی پیشکره اردوغان بکن یک خالج اوه و اف دیاره نه تا یعنی نه تشته که و شرطیه یعنی گلک محسا کریه گلک جبوتن بنده گازی کرنه سر وی اساس مشانده بنیره نهاش بونه شنگال جی چاخه ایریشه بره شنگال بکن مسعود بارزانی چو ترکی هات پلانه چکر پشتوی میره یزد خان جی میر بگ جی گازی کرن او جی پلان تبیه کرن نها میر جی شریکی وانه سر نابه یزد خانه میرجی شریک وی قتلیام شنگاله نه چو شنگاله چو که
چو دو که چو هفلره و در دور همو گازی کرن برزانی جره چی گوتیه سروی اساس میرتی که ام میرتی نراسته یعنی عنی تشت اوجه تکه یعنی یعنی اوقا دجی قوم خواد دجی گل خواد دجی مروف خواد دجی ولات خواد دجی اول خواد سکنان نام چون ها برزانی دجی تی قوم خواد که ده مسئله یزید بونجی میرجین ها سیاست برزانی را گرده مسئله شنگال و ایریش شنگال تلیوی تیده آنین بروژان جوین را چکرن دو که لحولره سروی اساسه اونها جد بیا بلا پکه که در که بمیر میر تا پرست شنگاله تا هیچ حتی نه تو روژه که تا بری خواه دا شنگاله اوقا شنگال قر بویه تو روژه که چوی تو نه هاتی نه نه تو چوی تا سردانی دا شنگاله اینا نه سیاست پر قرش هیه نه گل ما زنبون بویه گل ما ارتق دزانه شیخ خواجه پیر خواجه رهبری خواجه و حرکت خواجه سروکی خواجه تو گله که نظر نمایه ایرو انفرماسیون اوسا که آن تشتکی لکود شد با ارتق برد دست تایه یعنی همون تی زلال ارتق تو پیده حسیبینا برای نینه نه وقت مزیدن نم اندکی تو ام بانگ بکن بانگ خواه بکن یعنی شنگال شنگال پیروز ها شنگال پاراستناوی اساس ها تو شنگال ارتق نکه به دسته شنگال هزه خواه چکریا و پاراستنا خواه چکریا ای خواه پارزه بینا هزه تفگرش هم پشته یعنی او نته شنگال ارتق نکه به دسته چتا امره ندن چتا او پیروز کردان و وره پاراستنا پیروز کردان توی ملیده یک دو تابی برزان گرگ بی سیاست خطه که هزمت ترکیه دکه بینا جاشه که نها ته نرخاندن گرگ دویش ببرده وره سره یکتی نتویه دکتاتوری خواه دویش برده پشمرگه برایوی نده برا کشتیه او نه پشمرگه ایتن ایش بونه پشمرگه جی بانگه مهیه ارتخ پشمرگه دویش بی سیاست قرش بردن گلگ هزمه رو هنم پشمرگتی حقی کود کنی یکی تیه گرانه گره حرکت دنهنن تفگره دنهنن دور جی خواه بگرن شر قرش توله نبن پشمرگه رومت توله بی شر نبن گرک نبن سروی اساس بانگه ما جبونه گلی ور گرک را بدشه و او مجال هیا مجال چه بیه اگر نه به فلکت اگر پر مزن پیشه کرده هیا توی چار پرچه کردستان تابی چربه ایرو روز روز آزاد بونه گله کرده کرد گشته مرحله که پر بلند پر بلند ارتق همو هزی دنیا ارتق گله کرد قبول کن ناست کن کردستان ناست کن قبول کن کردستان بر ستاتوی که مزند چه هر کردکی هر تخوازیل چر پرچه کردستان تخوازیل اوروپا تیاسی لروسیا ارمنستی دیاسپوره با ارتق در دور حرکت آزاده بجوین سروی اساس یکی تیه خواه خود بکه سرکفتن ایمه روش 2017 آزاد بونا گله کرده آزاد بونا سروکاتیه آزاد بونا چر پرچه کردستان ردت چه آزاد بونا ام بجن باکور سوریه گشتناوی ستاتویه شنگال گشتناوی خسر بونه گله خواه گله ملور خواه رخستن کره ام پشتوی گله تسکنن پشت مجلس یزید خان پشت خواه پاراستنه بینه یه بشه جن ام پشتوان دگرن سرکبتن ایمه گلک سپاس بونه برنم سپاس بونه برس کنیاسی همین گوتنه تای داوین توش دا داوی دا بانگی تای و گوتنه تای هم خواست هیدی هیدی بچن داویی وان سال داویی اگر مددید یک دیگه کرداد هاتو چی کرنی کردستانا با کردا و رنده دید که هم بجن ملت گش سرپیا بود. نوروز داد 2 میلیون ملت راد بود سرپیا. اما شابونه که گلگی مزن بود. مد دید که روژابا دا کرد گش سرپیا سگنه گوبان چه آزا کرن. شب روند زمد گو اها ایدی گوبان چو. لی گلی ما قیزی ما خورتی ما رابونه سرپیا سر ناموسی شرک کرن و گوبان آزا کرن. منو چاقه دگو از کبارم که کردم
ویرو از خوزم برا خود نکه او گوتنه من از پشمان بم. اونو یکی از بانگ دکم تمامی چهار پرچه کردستانه. بانگ دکم کردستانا باشور. سروکی وانا. بانگ دکم وان گلیلا. بانگ دکم پیشمرگا. چم که اوجی بری منه. امیر راست در سامه اجراد بم گلتش تاجی دویجن. لی او بری منه. وقتی که کردستانا باشور شرد کرن. از شاد بوم. مدگو ایرو کردستان چه دبه. برا کرده باشور ایرو راب نسر پیا رخنه بکن وان مروا کی جان وی برا کشتیت خازم بکن. از خازم دمکی کندا هم ببیزن وکی باشور کردستان سربستی ایلان کنید. چما حتانا ایلان نکن؟ برا ایلان بکن که کرده باشور سربستن. برا ایلان بکن وکی کرده روژاوا افتونومیان چی بیا فیدرالیزمان ها هدی هدی بر آزادی یارن. برا ایرو رابن گشت پشتا کرده باکور اف شرهوان اف زیراندنوان اف گشتن لیدانوان ببینن و ایلان بکن علان بکن وکی کردستان و باکور یان سربسته یان کسا افتونومیان ها زمان خواه خواهی کن درجه خواهی کن. دیزاد بیجم از بانگی لگشت کادکم او چه فکری خراب هنه براج ناخود ده. او چه فکری باشه یک بنا یکی پیش تابینه. او دیستاد بیجم. ام ببیزم وکی کردستان هدی هدی بر چکر نیده چه کردستان آزاد به گره شنگال او ازدی خانه ویدره یک دیا خود چکریه حکومت دکا خود چکریه یانجی برا همه کردستان ها باشو بیجم برا گره شنگال افتونومیه بستینن سربستی ها خود بستینن یان هم بیجن بکار بین همو حساب داره جی خوبه داره کانتون ها چیکن سربست خوب بجین و ساجی تمامی ها کرده دنیای کردستان ها باشور کردستان ها روژاوا یک تی پشت گریه لی بکن و ساجی ملت ما پشت هر سپاس کن برید جنکا خواهد گوتنه تای داوی ایرو هم برجا خواه حسال دکن، امیرو برو تو بونه، برجا خواه حسال دکن، حتی داویه جی هم برجدار ملت خونه. حتی داویه جی هم برجدار سروک خونه. حتی داویه جی هم برجدار گریلای خونه. هم تو گاوه که پاش دار ناوی جن. برای ایوه بوه درس، برای ایوه بوه ارنک، چاقا دوی جن دوه چاقاس قوته، نه چاقاس مزنه، چاقا دمره جرمی دمینه، مریج دمره نو دمینه. وارن ام یکی تیا خو بر ندن از بانگ ده که ما که چار پرچه کردستان ایرو بوه یک و از وی دمی مجی زودتره که او گماریا ناف گماسیا ناف مروادا او بیجم خونه وان دهه تمیز کن ایرو ازایا سروکاتی و کردستان چار پرچه کردستان ده وی رونهی که مزن وبه او نکو خبری منه او خبری وان دولتانه و که ایرو راستی جی روسیه دا ملت جیماین دا ایرو کردار را ردوان رودنن اوا پیش کتوه نکه مزنه راسته هندک هندک لی ایرو کردنیای دا تینه ناس کرنه ایش دویجم که اوری پیش آقا با ویجن یکیتی چکن یکیتی یکیتی ازاتی شنگال را حقا تشت هشیغه میتونی چو بیجن اسا جیسا و میر هاتا گوتنه میر از حساب دکم حوال بارزانیه یعنی اوی پیش داشت زانه بود، اوی پیش داشت به یکی ها بود، چه به قومه، چه به سر ایزدی ها اوی نفری خواه دخست برای اوروپای ایزدی جی تنشتن یعنی زانه بود اوی ها بود، برای وی یکی هم زانه بود اوی ها بود اوی چه کرد یعنی آجه هاتی یک بود خواه تاهاتی وی داره، تاهاتی هر نوع ایزدی ها دا بسکنه تاهاتی در چی راستی بارزانی تی یعنی چی حولی ری چه وی داره چه یا ایزدی ها شنگاله قرده کن گنده کوچو بو وی داره نواب خونه سوری هره وی داره کدنه وی داره جمعتی قرده کن ده داره وی داره بخواه شر بده سکنانه از وی دغازم بیجم توقعی گریلای مدکم از توقعی گریلای مدکم برا قطو تشتی برتشتی که حساب نکن اون میرن میرخواسن او ساجید دیسا و دیسا تمیه دمه یعنی توقعی جدکم او کمال از جاز نیست دویجم برای یک بونا خواه چیکن برای پاک بفکرن باشور کردستان باشور داشی همه پارتیا بارزانی تنینینه وی داره چقا پارتیا مهنه
او پارتیان برا مقابلی وی یکی دکون وی داری پارتیان یانکه یا جلال طلبانیه هم توقع دکن برا پاک بفکرن یعنی بیشان روش آخوا باش ببینن گره وی نکن اوا چه دغازه بکن برا پیوی یکی نچن ایک کرد و کردستان استاجی شنگال رم آزایی دغازن آزایی آزایی برز دروبایان تونی گوتنی کنی داویی ببیجی ام گوتن اخ دیسا بانگی خواده کن وکی افریا شاشه برا ور ری وگر برا پیشی آزادی ملت نوان آستنگ ام گیشتن آستگی حواله کنیاز جی گوت وکی مدگو ام سر بلندن وکی ام کردن ازدینه یعنی تو فرقی کردن ازدینه نینه ام به او خواه او نوان نگا پرستیجا مه اوی مه گلک دنیای بلند بیا نگا هم حساب کنه بارزانی ایرو هات کت ناف شرک شرک درخستن دولت ترکا هم بر هات شر گرام بو یعنی از زانم هزار سال بمینه او زاره بچوک جیوی چه کل گره هم بری وانا بسکنه چمکی او دو شر حقی نهاقی او شر حقی نهاقی جی شر حقی سرت کهوه یعنی او چه قاسی تهیز خواه دنیای جرابه بی نکاره آقاس 40 سال چهار دولت در دور دجمن کردستان پیگی که را شهر کرن او روز روز تک چون دولت اوروپا و ناتو و هر کس اگه جی پیوانا بون تک چون ایرو وی شاشی وی که ماسی برن نکن خونه جینجا نرجن وی شاشی خواه که ماسی خواه پاش دا وکشن او دوی به وخلازی آوه ام دو جره کدین سا بانگ دکن ام سلاو رزی خواه همو شروان خواه آزادیه دکن جور وور ام جوی وان مارش دکن وان موزیه دا ام دلی خواه وان را دشینن ام زانن وکی او چه انسانن و او چه دکارن بکن جبو ملت ام همو ملت گلیمه ارمنستان جن به دلو جان وان شروان خواه وی فلسفه سروکا پرانه آنجا اف فلسفه ری برا پو تبوایی درد گل کرد را اوی به درمان ام اوی باوری دارا ام سپاس دکن سپاس خوش برز و گوتنه تی داوینجی از بگرم امیدی دی برو داوی بچن چیت کارم بجم میجا دو او خدا گوت وکی سوا ملتی ما ملتی ما استخوازم بجم یک نا ملتی ما وکی تنوه تخمین آمن باش مونه ری تیران نابینیم یک بونه ما وکی تنه و ریا باش تنه ملت ما برای پاک زنبه وکی هزار سال آتی آسیمیلاتیا کرنه هزار سالان آتی خواباندنه جورنالیست ای که ما پرسدا پوتین گو نیزاویستم کردستان بودید ایلی نی بودید جا آوی رندا گو اون چک دارن اون میرخواستن اون شیرن دفتار دادا گو نم پرسدا نیزاویستم بودید ایلی نی بودید نه دا درا پرساوی توقع من اوروپای دیسا دویم من روسیای روشن بیره من رود نوی جوینا دفتر زو دانه دن نه نخواپاندن زو پرس گره که آنه پرس گره که خواه پیش دابرا بکشینن سر وی پرس خواه سکینه دیسا دویم هزار سال هات نخواپاندن ادی بسه ادی اوه یک مونامه اوه سال خلاص بونه نه گه که ام خواه خواه مقاطی خواهن یک مونه خواه چکن و تمامیا شنگالیجی کرد و کردستانش بی آزا کرنه وکی امی زامه وکی او زارو که پی مرمانش دیرو کامه تشتک پر فهم کرن هزار سال آت نخواپانده نه تواقام جمعت هم هیت تواقام تمامیا روشن بیده معنه وکی کاری وانا پاک بکرنه جوینی خواب باش بنا درواز کرنه و آزای دخوازن تمامیا کرد و کردستان را شنگالی را گریلای سر ایچیار را وان را دخوازم آزادی لپ باش برا رانه و هم بری بری چتا چه نکر رانه که هم بری بری برا بری دو کجه خونه در رجه لیم سر چه پرسه توب مونه هم اوی جوینه خواده نه درباز کنه هم دوین چه دوه از آزای تخوازم تمام یا ولات خوار را از آجی وده که کنده سرو که ما بی بردانه بموی راستیاوی اوه ولات ما بی چی کرنه هم سپاس دکن برای سلابی که گوتنه تیج بگرون هم کتاب کن گودنی می داویی از تن یکی تی کردار تخوازم گیشتی کردا هچر پارچی کردستانی کردی دنیای گشت خواهی سروکاتی دکیون خواهی فکری سروک دکیون آنجاخ ام پی فکری سروک آزاد ون فکری برزانی فکری که خواهی نه یه پی برزانی دچه
یه پی برزانی هر وی به اینی مینا برزانی و دولت ترک به سروکی چه تو شهر دخوازه هم ترکا خند ته هف هم جی تف هیزه که وگ هپگی وگ یپشی وگ یپگی یپگی یپشی هم تاوی هف ترکا خند وقتی دخوازه خواهنکی بکه خواهنکی ها بکه وی دربه بخواه دولت تا ترک جی برا زانوه برزانی زانوه وی دربه که اصا بخواه حتی خوش و بیره آنها چه اوا فکری منن اف من فکری ما ام یکیتی کردار دخوازن دیسا دیجم بانگا من تایبت ایزدیا هیه تایبتی ایزدی ارمنستانی دنگ کندهنا که وی بر تلویزیون دویجن هم ایزدی نه شنگال شهره در راو ایزدیتی خو خواهی ده که وی تلویزیون شنگال نای آزاد کرنه گری تو بکی وقتی آزاد باخ و یه سر ناوی ملت باخ و اکسانه گری هیزاوی هیه و تشتیکسا شنگالی بکه اف من فکری ما ام سپاس دکن. تماشاوان هجا مبهور گلی هور گلی مب مجال نقاش کرد که به تیبت ایرو خمگینی که می دیجیه یج برکو ایرو هنرمند که ناودن که به تکوشینا رزگاریا گلی کرد را تکوشین دا و روژا که کت ناو حتا روژا آخریا که داویا جیان آخوشی وج به وی تکوشینه خدمت کرد و ایرو چو سر دلوانی آخو رحمه جرا دخوازن و هم دویجن سری مالباته و به تیبه سری گلی کرساغ با او جی هنرمندی که نتوا کرد بکو همو ای که دوینم ایزدینن ای که دوینم سلمانن ای که دوینم علوین همو جی جوی حز دکرنج برکو پیری هنر کرد بو و تیبه گوتن ای که مناقشه هاتن کرن از نخوازم شیروه بکن دا آخری گوتن ادا اف گاوا که هاتی آبیتن اف گاوا ای خانه تجی شوند گاوا آبیتن چیه ببه؟ او کو بریارا که هاتی داین کو دونزدی میشه شوند شهر درکه به اف شهر در نکه به کو اف شهر ناکه به خدمت آن نتیوی دیکه به خدمت آن دشمن جبوی وی جی خبردان حموم ایوان آدایی او بو و ام هیوی دکن کو برز برزانی جی جی گاوا بجی او به تیبت پیشمرگی کو دبیجی نم ام پیشمرگی نن و به تیبت ایو که به ناوی پیشمرگی دیویژن برا ناوی پیشمرگی تیجی خراب نکن چی برکو می پیشمرگی جی ناس کرن که پیشمرگی که به سالا و جوی تکوشین رزگاری کردستانی را شهر دکن هرکس بو آزادی کردستانی ایو که دوی ایو که جی دیگرن برا شون دا گاو با بیجن و همیوی دکن ایوی نی بردوام کرن و به تیبت جی بانگا همیا جی جبوی گلی کرد جبوی چهار پارچه کردستان که دنگی خو بلن بکن ام جی دوین دنگی خو بلن بکن وکی تلویزیون چرا ام دوین لوی داری بمینه دا خیر خوشی دا دم باش